بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ. كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء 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 إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور. أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن
ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सूरतुल मुल्क क़िरात इमाम इब्न आमिर शामी की क़िरात में इन्होंने पढ़ी। इनके दो रावी हिशाम और इब्न ज़कवान। दोनों रावियों के लिए मध्य मुनफसिल मुत्तसिल में तवसुत है, मध्य लाजिम में तूल है। हल तरा यहाँ पर लाम का ताम इदगाम है। ये इदगाम सिर्फ हिशाम के लिए है, इब्न ज़कवान के लिए यहाँ पर इदगाम नहीं है। वलक़द ज़य्यना दाल का ज़ाम इदगाम है। ये इदगाम दोनों रावियों के लिए है। इब्न ज़कवान के लिए इसमें दो वजूह है। यहाँ पर इदगाम भी उनके लिए सही है और इजहार भी सही है। हिशाम के लिए सिर्फ इदगाम है। क़द जाअना यहाँ पर दाल का जीम में इदगाम है और यहाँ पर इमाला नहीं है, ये हिशाम के लिए है। और इब्न ज़कवान के लिए दाल का जीम में इदगाम नहीं है, जे के अंदर इमाला है। यानी हिशाम के लिए दाल का जीम में इदगाम है, इमाला नहीं है। और इब्न ज़कवान के लिए दाल का जीम में इदगाम नहीं है, इजहार है और जे के अंदर इमाला है। शई के अंदर वक्फन चार वजूह है, हिशाम के लिए है। सबसे पहली वजह यह है कि शई में या को साकिन कर दिया, हमज़ा को हज़फ करके या को साकिन कर दिया वक्फ में। इसी तरह हमज़ा की हरकत जो है ना क्या नाम है, या को दे के हमज़ा को हज़फ कर दिया तो शई बन गया। तो इसमें जो है ना क्या नाम है, या के ज़ेर में रौम करना, ये भी सही है। तीसरा जो वजूह है, हमज़ा को या करके या का या में इदगाम कर दिया तो या मुशद्दद हो गया, फिर इसमें वक्फ़ किया तो या मुशद्दद पर वक्फ़ आया। इसी तरह हमज़ा को या करके या का या में इदगाम कर दिया और फिर या के ज़ेर के अंदर यानी या मुशद्दद हो गई इदगाम की सूरत में, या के ज़ेर के अंदर रौम है। या के ज़ेर के अंदर क्या है, वक्फ़ बिर्रौम। वक्फ़ बिर्रौम के अंदर हरकत का तीसरा हिस्सा पढ़ा जाता है। ये तमाम वजूह वक्फ़न है,
वसलन इसमें कोई इख्तिलाफ नहीं है, वक्फन ये इख्तिलाफ है, ये तमाम वजूह हिशाम के लिए, इब्न ज़क़वान के लिए नहीं है। आमिन तुम के अंदर दो वजूह है और दोनों वजूह जो है ना क्या नाम है ये हिशाम के लिए है। यानी पहला वजह यह है कि हमज़ा यानी हमज़तैन के अंदर इदखाल है, यानी पहले हमज़े के बाद अलिफ को दाखिल करते हैं, दूसरे हमज़े में तस्हील करते हैं। और दूसरा वजह जो है वो ये है कि हमज़ा के अंदर इदखाल करते हैं, दोनों हमज़ों के दरमियान अलिफ को दाखिल करते हैं, दूसरे हमज़े में तहक़ीक़ करते हैं। यानी इदखाल दोनों सूरतों में है। पहली सूरत में इदखाल मा तस्हील फ़ी हमज़ सानिया, और दूसरी वजूह के अंदर इदखाल मा तहक़ीक़ फ़ी हमज़ सानिया, यानी इदखाल के साथ दूसरे हमज़े में तस्हील और इदखाल के साथ दूसरे हमज़े में तहक़ीक़, ये दोनों वजूह हिशाम के लिए है। इसी तरह सीअत, ये सीअत सीन के ज़ेर में ज़म्मा का इश्माम करते हैं, ये दोनों रावियों के लिए है। और क़ील के अंदर काफ के ज़ेर में ज़म्मा का इश्माम करते हैं, ये सिर्फ हिशाम के लिए है। इश्माम की सूरत यह है कि पढ़ते तो ज़ेर है लेकिन होंठ गोल करके पढ़ते हैं, सीअत, इसी तरह क़ीला। बात समझ में आ रही है? बैन सूरतैन, दोनों रावियों के लिए बिस्मिल्लाह पढ़ना भी सही है, बैन सूरतैन बगैर बिस्मिल्लाह के वसल करना भी सही है, बैन सूरतैन बगैर बिस्मिल्लाह के सक्ता करके पढ़ना भी सही है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। नून वल क़लमि वमा यस्तुरून। मा अंत बिनिअमति रब्बिक बिमजनून। व इन्न लक लअजरन गैर ममनून। व इन्नक लअला खुलुक़िन अज़ीम। फसतुबसिरु व युबसिरून। बिअय्यिकुमुल मफ्तून। इन्न रब्बक हुवा अअलमु बिमन ضل عن سبيله وهو أعلم بالمهتدين فلا تطع المكذبين ودوا لو تدهن فيدهنون ولا تطع كل حلاف مهين هماز مشاء بنميم مناع للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم أن كان ذا مال وبنين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين سنسمه على الخرطوم إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين ولا يستثنون فطاف عليها طائف من ربك وهم نائمون فأصبحت كالصريم فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرث قادرين فلما رأوها قالوا إنا
لضالون بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا إنا كنا ظالمين فأقبل بعضهم على بعض يتلاومون قالوا يا ويلنا إنا كنا طاغين عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون إن للمتقين عند ربهم جنات النعيم أفنجعل المسلمين كالمجرمين ما لكم كيف تحكمون أم لكم كتاب فيه تدرسون إن لكم فيه لما تخيرون أم لكم أيمان علينا بالغة إلى يوم القيامة إن لكم لما تحكمون سلهم أيهم بذلك زعيم أم لهم شركاء فليأتوا بشركائهم إن كانوا صادقين يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون خاشعة أبصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون فذرني ومن يكذب بهذا الحديث سنستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم إن كيدي متين أم تسألهم أجرا فهم من مغرم مثقلون أم عندهم الغيب فهم يكتبون فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्होंने सूरह कलम क़िरात इमाम इब्न आमिर शामी की क़िरात में पढ़ी। इनके दो रावी हैं हिशाम और इब्न ज़कवान। दोनों रावियों के लिए मद्द मुनफसिल मद्द मुत्तसिल में तवस्सुत है, मद्द लाजिम में तूल है। नून वल कलम, नून के अंदर चूँकि दो नून है, नून वाव नून, जो दूसरा नून जो साकिन है उसके बाद वाव हुरूफ यार मलून में से है, तो मिलाकर पढ़ने में ये दूसरे नून का वाव में इदगाम करते हुए पढ़ते हैं।
یہ دونوں راویوں کے لیے ہے. ان کانا، یہاں پر دو حمزے ہیں اور ادخال مع تسہیل فی حمز ثانیہ. ہشام کے لیے دو حمزے ہیں، دونوں حمزوں کے درمیان الف کا ادخال ہے، یعنی پہلے حمزے کے بعد یہ الف پڑھتے ہیں اور دوسرے حمزے میں تسہیل کرتے ہیں. ابن ذکوان کے لیے دو حمزے ہیں، ادخال نہیں ہے، دوسرے حمزے میں تسہیل ہے. ان کانا، ان کانا. ہشام کے لیے ان کانا، ان کانا، اور ابن ذکوان کے لیے ان کانا، یعنی دو حمزے ہیں، ادخال نہیں ہے، دوسرے حمزے میں تسہیل ہے. بات سمجھ میں آ رہی ہے؟ ہشام کے لیے دو حمزے ہیں، ادخال بھی ہے، دوسرے حمزے میں تسہیل بھی ہے، اور ابن ذکوان کے لیے دو حمزے ہیں، ادخال نہیں ہے، دوسرے حمزے میں تسہیل ہے. اسی طرح ان اغدو، یہ بھی وہی قاعدہ ہے. ان اغدو اصل میں کیا ہے؟ ان اغدو. یہ حمزہ کا حرکت نقل کر کے ماقبل نون ساکن کو دیتے ہیں، ان اغدو پڑھتے ہیں. یہ دونوں راویوں کے لیے ہے. اسی طرح بین السورتین، دونوں راویوں کے لیے بسم اللہ پڑھنا بھی صحیح ہے. بین السورتین دونوں راویوں کے لیے بغیر بسم اللہ کے وصل کرنا بھی صحیح ہے. بین السورتین دونوں راویوں کے لیے بغیر بسم اللہ کے سکتہ کر کے پڑھنا بھی صحیح ہے.